Assalamu alaikum, rebonjour les amis, rebonjour aux abonnés et rebonjour aux personnes de passage qui écoutent cette petite vidéo. J'espère que c'est la deuxième vidéo dans le sillage de la vidéo. Les jazzet avant qui parlait des bases algériennes, pourquoi pas Inch'Allah dans le futur, côté mauritanien et côté tunisien. J'ai fait une erreur que j'ai modifiée sur la vidéo. J'ai fait une fixation à le Mali, alors que c'était la Mauritanie. Mais néanmoins que le Mali aussi. Les aides algériennes militaires allouées au Mali annuellement, ou les aides militaires algériennes allouées à la Mauritanie annuellement, ou les aides de la coopération militaire à Tunis annuellement. C'est-à-dire, حنا الجزائر واش نديرو حبابنا. تبعوني مليح. تبعوني مليح. كاين ناس يقول لك بالك Algérien made ou علاه راهو يهضر هذا السوجي و سي كومبليكي و سي دو لا جيوبوليتيك جيوستراتيجيك صحاب اليوتيوب الجزائري البلا بلا ولي طوبي والناسيوناليزم لازم هضره فارغه لازم نعطيو اون ديريكسيون اون ديريكتيف ا نو برينسيپ ماشي غير السياسه المسيسه راني نشوف ناس يفون دي لايف فلوف دو بلوس دون اور غير الهضره مع الهضره وان شاء الله الجيري نوفيل اون ماشي هضره برك عطوا دي زيدي. Construisez quelque chose, essayez de réveiller les gens, réveiller les consciences. Pourquoi pas? Si on fait ça à l'échelle collégiale, tous on converge vers le même sens, nos autorités peuvent واحد فيهم في كاش مينيستير او بلاصي يسمع فيديو ولا وليدو ولا خوه يقول له تيان يا دي يوتيوبر الجيريين يهضروا على هذا الشيء يهضروا على هذا الشيء بالك pourquoi pas en réunion il peut soumettre une de nos idées. هاد les idées هادوما ماشي تاعنا c'est pas des brevets déposés يعني ils sont soumis à tout algérien حاب يقتبس منهم ويدير حوايج ملاح pourquoi pas. خلونا من السياسه المسيسه الخبارجيه دي فيديو تاع فلوف دي فيديو فلوف ناس يدير دي لايف راني نسمع دي يوتيوبر الجيريان دي لايف فلوف لحقوا حتى زوج سوايع هضره سادير فو فيت دو دياسبورا صهيوني اهضروا للبناء بارلي كونستركسيون داكور خلونا من البلا بلا. انا سا ماريف دو فير دي فيديو دي فوا دو بلا بلا بصح دو ما شين هضرت وعطيت دي بروبوزيسيون عطيت اقتراحات و j'essayais de donner une vision globale à mon niveau, à mon humble niveau, malgré que alhamdoulilah عندي 10 000 abonnés au bout d'une année et demie تاع خدمه فوق 10 000 abonnés. D'accord, si vous voulez un apport qualitatif sur vos chaînes وتيطلعوكم le nombre d'abonnés خلونا من السياسه المسيسه اهضروا على اقتراحات صحيحه. La vidéo اللي جازت وين غلط قلت لكم j'ai fait une fixation على المالي quoique المالي كيف بصح لا موريتاني الجزائر تعاون اوسي لو نيجر تعاون aussi النيجر تعاون شحال من بلاد ليميتروف اون لي زاد ميليتيرمون اون لي زاد او نيفو مونيسيون قدافي نهار اللي كان عليه لومبارغو الجزائر كيف كنا نعاونوه لا بوليس تاعو لا جوندارموري تاعو لارمي تاعو كيما يقول لكم الذخيره منين كانت تجي السلاح ما كانش يدخل الجزائر كانت تعاونو اون اي دي تو نو البيي ليميتروف نعاونوهم خاسرين ملايين الدولارات annuels pour faire du social. هذاك السوسيال حبيت je veux le transformer. Je veux qu'à terme il se transforme en social bénéfique. D'accord خاوتنا. c'est-à-dire نعاونك انت تربح وانا نربح حاجه واحده واش تعطيني من القبيل وشنو هو البديل انا ليا وشنو هو البديل دعوي الخير نو دعوي الخير ما ينتكلوش ça se mange pas اعطيني حاجه صحيحه. D'accord. À notre niveau, on est une puissance qui aide les pays limitrophes. Les pays limitrophes nous rendent l'appareil avec de l'aide réelle. Ça marche. Donc plus tard, je vais vous faire une vidéo, Inch'Allah, pourquoi pas, une force de coopération maghrébine, باش حنا نباسيفيو ونقيو من الساحل وطلع. L'interventionnisme européen américain, c'est notre faute. C'est de notre faute. On est passif. On est passif alors que حنا نعرفوا التيران حنا ديجا غير توارق في الجزائر وتوارق تاع المالي وتوارق تاع ليبيا بوغ انفو توارق ما كاش فيش كوبيستان داكور كاين اون بارتي موريتانيا ليبيا الجزائر واللي واسمها والمالي داكور طوارق قبل جانا لي بيدوان دوك توارق تاعنا حنايا يعرفوا التيران يعرفوا الصحراء هذيك كما يقول لكم دو فونت اون كون ça marche عندهم لي كاباسيتي هما يسون صغرهم يمشيو في الليل ils ont pas besoin de vision nocturne يمشيو في الصحراء في الليل يعرفوا الصحراء ils savent tout ce qui se passe ils coopèrent déjà avec l'Algérie مثلا بصح je veux pousser ça au-delà c'est-à-dire توارق هذوك où les pays maghrébins ont fait une force intégrée
maghrébine où حنا ناخذوا زمام الامور ونقيو et on pacifie cette région du monde اللي راهم عليها كاع les mains étrangères ou كاع les regards convergent vers cette région parce qu'elle est riche. C'est une des régions, si ce n'est la région la plus riche في الموند. جيبها من موريتانيا حتى النيجر كاع كما يقول لكم les mines possibles et imaginables, les terres rares, tout ce que vous voulez. كلش راهو تم الماء. Il y a tout ce qu'il faut. Les mines, le soleil, il y a tout ce qu'il faut. Il y a même du lithium. Il y a même des mines de lithium. Il y a المستقبل تاع الإنسانية. Dans son temps, là. D'accord, حبايبنا. هذيك لا فيديو اللي درتها وين هضرت على لي كونسيسيون دو بيش اللي عندهم الجزائر. الجزائر عندكم عندنا 27 كونسيسيون دو بيش. D'accord 27 كونسيسيون دو بيش. هاد لي كونسيسيون دو بيش ما استعملناهمش 3 سنين. L'État à l'époque investa شرا des bateaux usines, شرا des chalutiers usines كبار تاع 20 متر 25 30 متر وطلع خدموا في موريتانيا واحد الوقت. Il y avait un certain nombre, même à l'époque, les 27 n'étaient pas, les 27 concessions n'étaient pas exploitées. خدمنا منهم بالك 10 une dizaine ou 11 à peu près concessions. صيدنا خير كي الله. ومن بعد هذيك لو بروبليم كي سي بوزي وين راه جات لا كريز ايكونوميك ديغيير راكم تعرفوا تاع 86 وطلع. يعني l'état algérien a perdu ses moyens financiers. بدا التدهور الامني في الجزائر، بداو المشاكل. صحاب اللحي هذوك اللي عاودوا ولاو من افغانستان، ما كنت تعرفوا القصه هذيك. يعني كومونسي ا مونتي او كرينو، بداو دي بروبليم انترن، بدات بلادنا تطبخ تغلي اون امون جوست قبل اكتوبر 88. على بالكم اللي كانوا عايشين في هذاك الوقت، مانيش نحكي على لي بيبي تاع التسعينات اللي ماتنو يجي يجادلك ويجي يهضر معاك، وكاين دي بيبي زاد في الخارج. سيتادير في التسعينات ما كانش يهبط كاع للجزائر ويهضر معاك يقول لك وينو الخونه وانتم خبا، ما تعرفش اسكت. كيقول لك كي الناس الكبار يهضروا حل ودنيك واسمع واسكت. داكو ما تجادلنيش، تجادلني نيفاسيك من لاشين باسكو ما تعرفش ما عشتش. tu n'as pas vécu. D'accord. Tu compatis parce que la braise m'a brûlé la main. Ah, tu me dis, Mskin, il a mal. Mais ça, tu n'as pas mal. Tu n'as pas tenu une braise dans ta main. D'accord. Anna, je fais partie de Djil, les khalasnaha ghalia fi Saïdat. J'ai tenu la braise dans ma main. D'accord. Donc, ma ta'arfsh, اسمع. كيما حنا كانوا المجاهدين يحكيو لنا لي زونسيان اللي عاشوا الثوره كانوا يحكيو لنا اون ساسي اوتو ونسمعوا. انتوما كيف دوك اسمع واسكت. et ne négocie pas. هاد ميساج ديستيني ils vont se reconnaître الناس هذوما. دونك الجزائر قلت لكم على بالكم لا بيش اون اوت مير كوتي اتلانتيك. malheureusement كانت عندنا اون جينيراسيون كانت قادره دير هذاك الشيء وخدموا pendant ces 3 ans avec un super rendement côté Mauritanie. هاد الناس راحوا لا روتريت اللي مات الله يرحمه. دونك on a perdu ce savoir-faire. Le savoir-faire تاع بابور يخرج pendant 40 jours 40 يوم ما يدخلش le port d'attache تاعو. C'est-à-dire هذوك ça met à l'épreuve l'être humain, ça met à l'épreuve le matériel. كاين un savoir-faire de navigation كما يقول لكم de très haut niveau. كانوا عندنا des écoles في الجزائر مازالوا يكزيستيو كيما اليوم، كيما ليكول تاع بوسماعين ولا بوهارون اللي تعطي لي فاسيكول دو بيش. والناس اللي كانوا يخدموا في لي باطو اوزين هذوما جينيرالمون سيتي دي زونسيان ماران دو لارمي الجيريان كي كملوا لي زاني دو كونطرا تاعهم ولاو هما يعني دي قياد كما يقول لك ولا قائد لو كابيتان. ولو سكون تاعو سيتي جينيرالمون دي زونسيان تاع لا مارين الجيريان. الناس تعرف البحر وقرات على البحر يعرفوا يخدموا بهذا الماتيريال لوغ. ابخي او نيفو لوجيستيك او نيفو من الناس سي اكستريمومون ديفيسيل صعب بزاف خاوتي. تخرج 40 بحري نتايا انا 40 يوم بابور فيه 40 ولا 30 بحري داخل 40 يوم ما يدخلوش avec leur logistique leur matériel l'hygiène تاعهم صوالحهم منا حاجه صعيبه بزاف. سي اون épreuve يعني pour un être humain extrêmement difficile. ماشي سي pire que la marine marchande. La marine marchande واش يدير هذاك البحري يفي عنده دي تاش كوتيديان يلحق لو بور هذاك اللي راه رايح ليه يديفيرس لا مارشانديز ولا يرفد لا مارشانديز يعاود يولي. بصح لا مارين دو بيش en haute mer c'est éprouvant tous les jours. C'est éprouvant, c'est des tonnes de poissons pêchés dans des conditions extrêmes, des fois, parfois surtout l'hiver, où les tempêtes ou maintenant, la pêche en haute mer, ou comme le poisson doit être transformé, doit être préparé et congelé. C'est un bateau qui a un côté pêche,
côté navigation complexe ou côté usinage لتحت. عنده une soute لتحت وين الناس واقفين على شان الحوت يدخل, il le prépare, ينحيوه, il le décortique ويحطوه dans des barquettes, des grandes barquettes, وعندهم une production glaciaire لداخل, c'est-à-dire فيها de la technologie لداخل, وstockage, c'est-à-dire usine, مصنع, كي يلحق هذاك البابور, le produit هذاك fini, prêt à être vendu. D'accord حبابنا, donc حاجة صعيبة. On a perdu malheureusement le savoir-faire. Qui خلصت les concessions هذوك كيما يقول لكم en 86 و86 حبسنا الخدمه هذه لو سافوار فيغ راح الناس خرجوا مساكن كاين اللي تحوزوا بالخدمه كاين اللي كل واحد كيفاش كاين اللي دا شويه دراهم وراح الى في اوتر شوز دونك لو سافوار فيغ راح حنايا باش نعاودوا نردوها لو سافوار فيغ لازم لنا دو لا فورماسيون لازم لنا دو لا فورماسيون لازم كومون فو دير c'est-à-dire le centre de formation algérien تاع la pêche entre autres le centre تاع بوهارون ولا بوسماعيل je me rappelle plus لازم يجيب دي موديول جديد ويجيب دو ماتيريال جديد وين لي فاسيكول تاعنا ما يولوش دو لا بيش كوتيير تولي تعطي دو لا بيش اون اوت مير سادير لو بيشور هذاك يولي يعني لازم لي فورماسيون يطلعوا اون بويسونس il faut une montée en puissance des formations d'accord le marin qui pêche la pêche côtière à quelques milles ou le marin اللي يطلع en haute mer surtout في l'Atlantique عالم واحد اخر il est plus qualifié que l'autre. C'est-à-dire ça peut prendre de l'inertie. Les anciens taouana de la marine marchande اللي يعرفوا l'Atlantique ou les anciens taouana de l'armée algérienne les canaux يعني flatimon كانوا يصوغوا les bateaux de pêche ou يعرفوا les conditions météo la navigation le nouveau matériel et tout on met كاع هاد l'effort هذا يعني état centre de formation et acteurs privés جدد هما ils financent ou ils disent la machinerie en route. Il faut qu'ils mettent cette machinerie en route. Comme capable mais on peut sortir un résultat. C'est-à-dire un pêcheur algérien, il est déjà qualifié, tu lui proposes, il joue des acteurs privés. Voilà, on te pousse à تربح انت مثلا يقول لهم نربح 3 ملايين 3 ملايين نخدم في شالوتي في وهران ولا في شالوتي في عنابه ولا جو سي با تربح 3 ملايين في الشهر à peu près ولا جو سي با par sortie ولا ça dépend. Je sais pas comment ça se passe des fois normalement blépart. Normalement, ça ne pas, mais précisément, je ne sais pas comment que ça se passe maintenant, je ne sais pas. Maintenant, on t'embauche, on forme, on bateau qui sont de formation. Tu as la pêche en haute mer. Tu as un diplôme supplémentaire. Ou le salaire TAC, à la Mauritanie, c'est-à-dire que tu as 1000 km de l'autre côté, tu es 40 يوم بشهر. ما تدخلش لدارك. C'est-à-dire c'est des rotations تاع شهر شهر une équipe تخدم شهر كيما في السود une équipe تعاود تدخل تعاود تجي une autre équipe وهي رايحه الناس هذوما سي دو ترافاي ايبروفون يولي يخدموا 6 شهور و اون غرو 6 شهور في الدار و une autre équipe 6 شهور 6 شهور داكور يولي يخدموا لي كار كاباب 3 équipes c'est-à-dire équipe de ما يحبش parce que le bateau usine son but ما يحبش le but تاعو كي يدخل le port d'attache il déverse la marchandise il refait le plein ويعاود يخرج en haute mer Imaginez-vous, نعطيكم un chiffre يخلعكم. كاع الصيد البحري في لاكوت الجزائريين كاع واش يصيدوا شالوتيي ساردينيي بوتي ميتيي كاع واش تصيد في الجزائر ان باتو دو بيش في 24 ساعه في موريتانيا ان باتو اوزين يدخل اوتون دو طن كو كاع واش يصرى في لا بيش. Je vais vous le mettre dans l'article. C'est un rendement extraordinaire. Rendement, imaginez-vous, astaghfirullah ya rabbi, c'est pire. Un bateau usine, c'est des tonnes et des tonnes et des tonnes de poissons. Je ne sais pas combien de tonnes en fonction de la capacité, mais en gros, un bateau usine, يدخل واش تصيد كاع الجزائر في شهر في 24 ساعة. في 24 ساعة. Imaginez-vous le chiffre. C'est-à-dire في شهر تاع خدمة نولو à peu près ندخلو nos besoins annuels de consommation de poissons. C'est-à-dire لو كان في هاد لي 27 كونسيسيون نكونوا ماتنو نحلموا شويه نلقاو 27 اكتور الجيريان ماشي 27 سبيسيالمون يقدروا يكونوا 3 4 5 صحاح عندهم ديجا سي دي غرو باترون بيشور اللي عندهم الدراهم عندهم اون كونيسونس دو ميتيي اي دو دومين يدخلوا معاهم دي اكتور بريفي دي بونك ولا بوركوا با دي بونك الجيريان تدخل شريك معاهم هاد لي 27 كونسيسيون سي اون لي مي اون مارش c'est-à-dire تولي اون كونسيسيون تخدم بور لا كونسوماسيون لوكال وكاع 26 concessions تخدم pour l'export احبابنا تخدم pour l'export une concession tous les dédiée en gros si on peut schématiser يولي بابور واحد يخدم للاستهلاك الجزائري plus
les bateaux qui pêchent en Algérie. C'est-à-dire nous le hout automatiquement par effet d'offre et la demande, le hout يطيح كاع. Le hout يهبط au complet. يولي ما يسوى والو. يولي الحوت في الجزائر قلت لكم استغفر حاشا نعمة الله تولوا ترميوه تولوا ما تاكلوش تجوز قدامه ما تشريش تجوز قدامه ما تشريش يشيط. D'accord, une concession et 26 concessions mises en branle pour l'export. L'export. شكون هما اكبر مستهلكين تاع الحوت؟ اوروبا بالاخص اسبانيا والجابون. نديروا دي زاكور مع الجابون. قال الجابون يشري الحوت من اسبانيول، يشري الحوت من عند بلاين، يشري الحوت من عند يشري الحوت وين كان لو طون روج مثلا يشريه لي سباردون وهاد سيغتان بواسون يشريو في المزاد العالمي، يتباع في المزاد العالمي. نديرو اكور حنايا سادير لي 26 هذوك اون لي ديدي للمارشي ازياتيك. قال المارشي ازياتيك حنا الجزائري maintenant on a investi, on va vous inonder de poissons moins cher que ce que vous propose l'Europe. Parce que الخدامين تاعنا يخلصوا moins que les Européens. وكما يقول لكم حنا on cherche pas systématiquement des gains à outrance. C'est pas des investisseurs privés. قاعد لي في يوت ولا بجات بريفي وانفيستا في دي باتو اوزين ويرفد الملايين انويل. حنا صدير حكومه شويه حكومه سوبرفيزي ولا فورماسيون منا لي بانك الجيريان ريكلام du retour sur investissement des acteurs privés algériens وهذاك الخدام لو ترافايور الجيريان باش تحفزو يصدو في لا فورماسيون ويولي موتيفي ويهمبر ويخلص ماشي يولي فونكسيونير كيما كنا في الثمانينات لازم يولي عنده اون بار في الشركه هذيك. سي اوسي سامبل كو سا. لو برانسيب ديجا فونكسيون دون لا بيش اون الجيري. المعلم باترون بيشو عنده اون بار، الخدام عنده اون بار، لو موس عنده اون بار، شاكان عنده اون بار، تولي عنده اون بار. هاد لا بار مولتيبليي بار سو روندمون لا يولي لو بيشور الجيريان ادميتون يدير في الشهر بالك اونتر 15 و 20 مليون دو دينار شهريه في شهر. صدي يولي يخلص خير من انجينيور تاع سوناتاك. يولي هاد لو سيكتور داكتيفيتي هذا va susciter par effet de levier des nouvelles compétences. Les jeunes يولي يقول لك انا يا خويا نروح نخدم عند في الباطو د بيش هذاك. Tu peux varier ton salaire entre 15 millions حتى ل 25-30 millions pourquoi pas نعطيو لهم. باسكو اختكم بابور في 24 سنه في 24 سنه يدخل واش تدخل كاع الجزائر في الحوت. Donc on peut les payer gracieusement. Pour ordre d'idée, un Espagnol, un Européen qui pêche dans ces eaux-là, et dire entre 5 000 et 6 000 euros par minimum. Donc, nous pouvons quand même donner 1 500 à 2 000 euros à un pêcheur algérien. Voilà, là, là. Où le rendement sera au rendez-vous, vous inquiétez pas. Sera au rendez-vous. Nous allons comme Arqam. Les 27 concessions. Un chalutier usine, coûte à partir de 150 000 à 200 000 euros. Les plus performants, c'est 300 000 euros. Après, il y en a pire, il y a des gros bateaux usines, qui ont une nouvelle génération, il y a 1 million d'euros. Mais nous ne pouvons pas à ce stade-là. Nous pouvons des chalutiers où tu peux faire de la transformation et tu peux héberger et travailler en haute mer, mais à partir de 200 000 à 300 000 euros. Pour remplir les 27 concessions, entre 3 millions et 4 millions de dollars. 3 et 4 millions de dollars. Les banques algériennes ont subventionné des usines de merde. في متيجة وأراضي فلاحية يعني des usines de merde تاع الجو تاع الحميصة des trucs de merde حاشاكم سمحوا c'est le cas de le dire. Je suis énervé. Ont subventionné des projets qui ne servent à rien à milliards. CPA, BNA, subventionnaires ou des privés, à 10 millions de dollars, 15, 20, 30, 50. كيفاش ما قادرينش هاد لي بونك ما تقولوليش ما قادراش لي بونك الجيريان كاع يتحاماو يريونيس 3 مليون دولار. حنا ما كان 3 مليون دولار افي ا كونكورونس. قال الناس لا تخدم ديجا في الدومين تفهموا. ما تجيبليش انا واحد كان يدير طرافو بوبليك يولي يدخلها باش نو نو لازم واحد يكون يخدم ديجا في سيكتور او مينيموم اغرو اليمونتير يعرف شنو معناتها الماكله ونقل الماكله وترونسبور والبيع تاع الماده الاوليه. ونجيبوا دي زاكتور اون بروبوز aux acteurs اللي راهم ديجا يخدموا في الدومين دو لا بيش. عندنا دي باترون بيشور في الجزائر من الشرق للغرب عندهم 3 4 شالوتي يعرفوا الخدمه والناس عندهم دراهم ميزون لي سوليد وعندهم خدامين يعرفوا الكارني دادريس كاين عندهم دي كونطات مع لي سون دو فورماسيون عندهم يعني هاد لا لوجيستيك هادو يبوف لا ريونير لو كان تعاونوا بدراهم. هاد لي باترون بيش اون لور دوموند دون شاك بور دو بيش الجيريان يديروا ان اغلوميرا يديروا اجتماع معالم لي باترون
تلقى يكونتريبيو ماشي باطل الحكومه تمد لك وتولي ملياردير نتايا باطل لا لا شاكان دونتر فو يحط ان بورسونتاج حطوا تدخلوا كاع شركاء في هذا المشروع هذا تاع ب 27 بابور صافي شاك بور دو بيش الجيريان ولا شاك ولايه اللي فيها لا بيش ديفلوبي تشري تانفيستي في ان باتو اوزي سافي لي باترون دو بيش ميت دو لارجون باش يكونوا موتيفي لا بنك ريجيونال مي دو لارجون معاهم لي بنك ريجيونال والحكومه تعاونهم تسهيلات ودير لهم دي كيما يقول لكم ان بون ايريان سافي باش يولوا الخدامين بور شونجمون دو كارت تاعهم كيخدم الشهر تاعو يولي يركب من هذاك لو بور داتاش في موريتانيا يطلع يحطوه في الجي وهرم مستغالم عندنا باق سنطينا اي كومباني c'est-à-dire نديرو on va créer tout un nouveau domaine جديد كيما ماشي ميكرو يعني ان دومين جيغونتيسك جديد اللي دخل ملايين وملايين دولارات دو ريفوني ملايين وملايين دولارات il va manger قلت لكم ان شيفر دو يعني في الشوماج في البورسونتاج دو شوماج باسكو علاه واش يخصنا دي تكنيسيان و دي انجينيور في الفخوا باسكو لا شين دو فخوا يخصنا دي جون تاع لا مانتونونس اللي يخدموا لا ميكانيك تاع البابر هادو كي فون لا مانتونونس تاع لي باتو هادوما يخصنا دي نوفو سون دو فورماسيون دي نوفو بروفيسور اي انسينيون يخصنا دي كاميونور اللي ينقلوا المنتوج هذا يخصنا طيارات جدد كارغو اللي يقدروا يترونسبورتيو دو ماتيريال دو تروك كونجلي يخصنا بابر تاع النقل تاع ترونسبور ماشي بيش سادير لي باتو دو بيش هادو ديفيرس دون سي باتو والباتو هذاك يلحق لي بور داتاش في الجزائر سيتادير اون فا كريي توت ان شبكه جديده كيما يقول لكم اون نوفيل توال داريني ايكونوميك في بلادنا ان نوفو سيكتور ايكونوميك لا بيش نطلعوها ولا بيش ما يخفاش عليكم في بارتي دو لاغريكولتور سا بيش اغريكول وزاره الصيد البحري والفلاحه تمشي اونصومبل سادير يولي عندك ان ابور دو بروتيين وان ابور تاع منتوج اللي عنده قيمه اضافيه جد كبيره لبلادك ايماجينيو هذا البواسون يلحق سومي ترافاي للجزائر في الجزائر تحطوه في البوايط وتبيعوا à l'export d'accord imaginons tous les tu pêches du thon rouge le thon rouge كاين دي فوا لا بياس تلحق ال $15,000 لا بياس عندنا واحد اللي كيما يقول لكم ان بوتونسيال انورم هاد لي كونسيسيون حبابنا لازم الجزائر قضيه تاع $3 قلت لكم وحنا رانا شرينا لي باتو نيسيسير ابري كيسكي يفو créer automatiquement un port d'attache وانا هضرت لكم على لا باز هذيك الجيريان بوتونسيال ان شاء الله في موريتانيا باسكو هذوك لو كان يولي عندك 27 كونسيسيون بيش ça veut pas dire automatiquement 27 باطو يقدر باطو يخرج باطو يدخل باطو يخرج باطو يدخل لا كونسيسيون c'est-à-dire عندك طريق عندك اون زون تصيد فيها هذيك لا كونسيسيون تقدر دير فيها 4 باطو سي تو هذا الغاشي هذا الشعب الجزائري راح يخدم تما هاد لي زالجيريان كي فون ترافاي là-bas par milliers يولوا آلاف وآلاف وآلاف الجزائريين et au passage aussi des centaines et des centaines de Mauritaniens اللي ياكلوا معاهم خبز داكور هاد الآلاف الجزائريين لازم لهم الماكله تاعهم لازم لهم لي باراكمون لازم لهم toute une nouvelle ville في موريتانيا toute une nouvelle ville في موريتانيا حبابنا داكور لازم لهم نوفروا لهم لا سيكوريتي وعلى خاطرهم الجيش تاعنا لازم يكون بريزون باسكو كابابل يشريوها لنا كابابل يشريوها لنا كاين دي جون كاين دي بويسونس كاين ناس واحد اخرين سون سيتي لور نو يشوفوا هذا لو نوفو سيكتور تلونسا الجزائر راح تدخل ملايير الدولارات من هذه لاكتيفيتي هذه وعندنا 50 طون اي كالك ديكسبلواتاسيون في جيبنا خيرك يا ربي كاين ناس فون يتجالو كابابل يشريها لك يدير لك اون مين كابابل يطرطق لك البابور يصابوطيك جو سي با دوك لازم هاد لي لو ماتيريال الجيريان كي يدخل le port en Mauritanie يدخل dans un port géré par l'Algérie et l'armée algérienne. C'est الجزائر تحمي البابور تاعنا البابور خرجوا على بيش اوت مير والهليكوبتر يدور توجور ان كونتاكت معاهم قال سي بون منا يشوفوا اون انومالي دي زيليكوبتر دو كومبا ils interviennent يروحوا يشوفوا هذيك الانومالي هذاك البابور ولا اسكيلي اون دونجي ولا فو لي زيدي المالي ما عندهاش لي مويان دالي لي شيرشي لو كان البابور يغرق ولا يصرى له مشكل دوك لازم حنا نوفروا لهم الامان والحفظ الامان ان بوتي اوبيتال سور بلاص سادير بلاد راح نبنوا بلاد الجزائريه في مالي اون كوبيراسيون مع المالي تربح داكور الفا غانيي وحنا نربحوا وهذيك لا باز هذيك كومونسي لو فير هو لو بور دالجي كاين لاميروتي من هنا العسكر ومنا كوتي سيفيل هم يخدموا والجزائر والامن الجزائري يدور ويعس منا الخدمه ايتو باغ كونطخ
باش ما توليش اختلاسات وسرقه وون فا با روفير لو ميم ميكانيزم اللي كنا نديروه مع لي زوزين اوتور منا. لازم تبون هذا المشروع هذا يبني له اون ستركتور جوريديك جديده صحيحه، ولازم اللي يغلط يخلص داكوغ، ولازم لي جون اللي نعطيو لهم هاد لي كونسيسيون وهاد الشيء هذايا وهاد لي ميليتير اللي نبعتوهم لي كوموندون جدد هادوما ايتو اللي عسوا في هاد لاباز ويزاكومباني لي فلوت الجيريان دو بيش، لازم يكونوا كيما يقول لكم ناس شرفاء تخيي سور لو فولي. باسكو علاه سيكتور كيما هذا va susciter l'intérêt des voleurs سراقين جدد. يقول لك تيا اون بغاش جديده تحلت، هاد الناس اللي هم انفيستور في موريتانيا ما يخلصوش لي زامبو منا، الناس تدخل بالدراهم الفساد وحوايج من هذا القبيل. صديق لازم له بنيان ادمينستراتيف، une construction administrative, des propositions de coopération et de construction de bases et de ports de pêche et de ports militaires في موريتانيا مع الجمهوريه الموريتانيه داكور، وحوايج من هذا القبيل. on va créer comme un tissu ان بوتي تيسو اندستريال جديد فيه واحد 10,000 عائله جزائريه تاكل منه 10,000. وميم العسكري الجزائري لو ميليتير الجيريان لا سولد تاعو كي يخرج من لو تيريتوار الجيريان ا دي ميليي كيلومتر يتريب لا سولد تاعو. صديق العسكري يربح يفرح يقول لك انايا جي في اون ميسيون تاع 2 ans في المالي خيرك يا ربي وليت نخلص 3 مرات اكثر ما كنت نخلص. وشفت j'ai vu autre chose, j'ai vu du pays, j'ai voyagé درت حوايج واحد اخرين à l'extérieur du pays. درت تولي عنده une fierté. يقول لك امنت les investissements algériens à l'étranger. C'est une fierté supplémentaire qui يدخل تزيد له médaille parce que réellement هذيك la médaille la mérite parce que خرج دار une mission à l'extérieur du pays. D'accord حبابنا. Donc c'est un revenu qualitatif, psychologique, financier, social énorme pour notre pays, énorme pour notre pays. La base morte que j'ai de là pour sécuriser notre investissement. Parce que 3 millions de dollars في البحر في الماء هذيك la base va coûter بالك 2-3 millions de dollars plus l'investissement تاع les armateurs هذوك يعني les armateurs كيف شبك جدد لازم ماتيريال جدد دي زونغار جدد كوا من فريغو جدد يعني سي كالكو مليون اون غرو كيتلصق كلش بالك انفستيسمون تاع واحد 10-15 مليون دولار. الجزائر ماشي قادرين نخرجوا 10-15 مليون دولار. حنا 10-15 مليون دولار دي فوا ما تسواش ميم با طياره سوخوي، ميم با طياره سوخوي. 10-15 مليون دولار سي انورم، سي انورم. وشكون يخلص ا تيرم c'est-à-dire les banques investissent, l'Algérie investit, à terme, les 27 concessions, en 1 an, 2 ans, on a tout amorti. Ou qui va assumer les frais de l'askar, le carburant, la maintenance de le matériel qui sort du Jazair, les concessionnaires de pêche. Les retombées derrière. C'est-à-dire, on dirait un programme, une partie investissement, une partie fonds de caisse, une partie تروح للsécurité ou l'amn ou la logistique, une partie تروح maintenant نديرو un plan. Je ne suis pas économicien ou la économiste, mais نديرو un plan شباب كاين اقتصاديين جزائريين هادو سوا ديزون اللي قرا في ليكول ناسيونال دادمينستراسيون شنو يديروا داخلين هلا غير الهضره وإنا وقودا والقبرجيه وقال عمر دخل عمر الى الدار where is Brian قاعدين غير تما ندورو. Et j'invite les youtubeurs algériens, je vous invite, ils vont se reconnaître. خلونا من السياسه المسيسه وخلونا ما تدهنوا في الجزائر وديروا لهم في الزيت وتحلوها لهم. هضروا معهم لو غيال، قولوا لهم وين راهم لي بروبليم او il faut qu'on converge tous باش الميساج تاعنا يوصل. والسلام عليكم.